منگدے ٻیٹھا۔ بس آخری ڳالھ کر تے بیان ختم کرݨ چاہنداں۔ میݙا سچا نبی اے سئیں، میں صدقے تھیواں، کعبے دا طواف ودے کریندن تے ہک سئیں اعرابی دیہاتی بندہ جیڑھا کہیں صحابی دے ہتھ دے اتے ایمان گھن آیا، کلمہ پڑھیونس حضور دیاں، مسلمان تھیا، آمنہ دے لال کوں ݙٹھا کناس تے دل ݙتی ودا۔ حضور۔ ہاں سئیں، تے کہیں آکھیا جو جنہاں ویکھیا نہیں، او کرن ڳلاں۔ جنہاں ویکھیا ہے، او تاں ٻولدے نہیں۔ جنہاں ویکھیا ہے، او تاں ٻولدے نہیں۔ تے جیڑھے محرم راز حقیقتاں دے، او راز حقیقت کھولدے۔ جند جیوو، او حضور کوں کہنا ݙٹھی کھڑا سی، دل ݙتی ودا ہا میݙے سچے نبی کوں۔ تے قبلہ طواف ودا کرے تے طواف دی سئیں حاجی صاحبان ٻیٹھن، انہاں کنوں پچھو، ہر مقام دی اپݨی ہک دعا ہے۔ او سئیں ہر مقام دے اتے پڑھے ودا، یا کریمو، یا کریمو، یا کریمو، یا کریمو۔ اے ورد ودا کرے جند جیوو۔ تے حضور سئیں جو سݨیا نا، او اڳوں ہے، آمنہ دے لال دی عظمت توں قربان تھیواں۔ آسمان دے اتے عرش معلیٰ تے اپݨی نعلین سمیت ٹرݨ والا محبوب۔ اوندے پچھوں تھی کریں تے حضور ہوندی نقل ودے کرن، یا کریمو، یا کریمو، یا کریمو۔ حضور ہوندی نقل ودے کرن سئیں جند جیوو۔ تے جیڑھے ویلے پچھی تے مڑ تے ݙٹھیس نا، تے سوہݨی صورت نظری سئیں، پیر مہر علی شاہ دے، اس صورت نوں میں جان آکھاں۔ اس صورت نوں میں جان آکھاں، جان آکھاں کہ جان جہان آکھاں، سچ آکھاں تے رب دی میں شان آکھاں، جس شان توں شاناں سب بݨیاں۔ ہاں، مدینے والے دے نوکرو توجہ کریجو۔ حضور کوئی میں پچھی تے منہ کر تے ݙٹھیس۔ تے آہدے، او سوہݨے چہرے والا، میݙیاں نقلاں ودا کریندیں۔ سبحان اللہ۔ تہاݙی سبحان اللہ تے وی میں سبحان اللہ۔ تہاکوں ٻلواوݨ کوں کھالا جی دا واڑا نہیں جی، زور لڳدے مولوی دا۔ تے توں ہئیں بختیں والے، اللہ کرے میں الاوݨ دے عادی تھی پوو، جند جیوو۔ ایہو ٻولݨ قبر اچ کم ہوسوے، ایہو الاوݨ قبر اچ کم ہوسوے۔ حضور دے نوکرو، آہدے، اے میݙیاں نقلاں ودا کریندیں۔ اگر تیݙی سوہݨی صورت نہ میݙے اکھیں دے سامݨے ہیندا نہ حیا آمدا ہووے ہا، تیݙی شکایت میں حضور کوں لاواں۔ پتہ نہ ہووے جو ݙوں جہانیں دا سردار ہی ہوئے، سچا اللہ دا یار ہی ہوئے، پتہ نہ ہووے۔ آکھے حضور سئیں جیڑھے ویلے ہوندی اے ڳالھ سݨی ہے نا، میݙے سوہݨے نبی سئیں فرمایا، ہاں اوئے، اپݨے نبی کوں ݙٹھا ہئی؟ او ݙٹھی کھڑی؟ آکھے سئیں ݙٹھا تاں کینمی، منیندا چس نال۔ محبت ڈھڳ کریندا ہے۔ جیویں اڄ آپاں ٻیٹھے کریندوں، جند جیوو۔ ݙٹھی تاں کین سے کھڑے، ٹھردے تاں ٻیٹھوں سہی۔ منی تاں ٻیٹھوں سہی۔ حضور دے نوکرو، حضور سئیں فرمائے ݙٹھا کینوی؟ آکھے کینا۔ فرمائے نے، چلو جیندے ناں تے ٹھردی، جیندے کلمہ پڑھدی، او میں تاں ہاں۔ سبحان اللہ۔ او میں ہاں۔ بس ایہا ڳالھ حضور کیتی ہے تے اتنے دے وچ جبریل علیہ السلام نوکر آ ڳئے۔ آکھے سئیں اللہ سئیں سلام ݙیندی تے آہدے، ان اللہ تعالیٰ یقرئک السلام، میݙا محبوب لکھاں کروڑاں سلام ہوونی، ہی اپݨے نوکر کوں آکھ ݙے اساں تیں کنوں پچھسوں۔ تیݙے نال حساب کریسوں۔ سبحان اللہ۔ حضور سئیں ولا آکھیوس، فرمائے نے اللہ سئیں اکھیندے تیݙا حساب کریسوں۔ ولا ہا جو دیہاتی سی، میں اڳے تھوڑا پڑھیا ہویا، آکھے پیا حضور کوں، آکھے سئیں ولا میݙے واروں ہوں سنیہا ݙے ݙیو، توں حساب کریسیں نا، سئیں تیݙا حساب کریسوں۔ سبحان اللہ۔ سئیں تیݙا حساب کریسوں۔ حضور سئیں مسکرا پئے، فرمایا، ہاں اوئے، اوئے توں کیا حساب کریسیں اللہ سئیں نال؟ اوں آکھے سئیں جے اگر او میݙے گناہ تلیسے تاں میں اوندی رحمت تلیساں۔ سبحان اللہ۔ میں ہوندی رحمت تلیساں تے ݙیکھساں میݙے گناہ ڈھڳ ہن یا ہوندی رحمت ڈھیر ہے۔ حضور دے نوکرو، جیڑھے ویلے ایہا ڳالھ کیتی اس نا، رحمت آلی ڳالھ ہے، تے جیڑھا رحمت للعالمین نبی ہے نا، اکھیں دے وچ اتنا ہنجوں ڈھٹھے نا، ہنجوں دی بارش تھئی ہے، ݙاڑھی مبارک پس ڳئی ہے۔ ݙاڑھی مبارک پس ڳئی ہے، او جند جیویں۔ تیݙی میݙی خاطر روندا ہا میݙا سچا نبی، تیݙی میݙی خاطر روندا ہا۔ حضور دے نوکرو، روندے کھڑن، اتنے دے وچ جبریل آ ڳئے تے آہدے سئیں اللہ سلام پیا ݙیندے تے آہدے محبوب رووݨ دی بس کرو سئیں، تیݙا رووݨ تاں میݙے فرشتے کوں میݙیاں تسبیحاں تسبیحاں بھلا ݙتیاں۔ تیݙا رووݨ میݙے فرشتے کوں میݙیاں تسبیحاں بھلوا ݙتے نے۔ حضور دے نوکرو، جبریل علیہ السلام آ تے آہدے، محبوبا، او آہدا پئے ہݨ رووݨ دی چپ کر، ہی اپݨے نوکر کوں آکھ ݙے، نہ توں میݙا حساب کریں نہ میں تیݙا حساب کراں۔ میݙا حساب کریں نہ میں تیݙا حساب کریساں۔ اللہ سئیں میݙی حاضری قبول و مقبول فرماوے۔ اور اے میں دلوں دعا کرنا بغیر کہیں خوشامد دے، اور اے بلکہ میں ہر محفل دے وچ کریندا۔ اساݙے بھرا جناب ڈاکٹر محمد صدیق صاحب دے گھر دے وچ اللہ تعالیٰ وݙی حیاتی والا نیک صالح پتر عطا فرمائے۔ دعا کرے جو اللہ سئیں میݙی حاضری قبول و مقبول فرماوے۔ وآخر دعوانا ان الحمدللہ۔